نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ صلوات انج پڑھو جیویں گھرانہ لائق صلوات ہے۔ اللہم دعا کرینداں خلاق عالم بانیان دی صف ماتم وچھائی، تمام خرچ اخراجات اپݨے دربار اچ قبول فرمائے۔ میرا پاک اللہ ساݙے بھرا رستم علی دے گھر جو دکھ تکلیف پریشانی ہن، صدقہ محمد و آل محمد دا دور فرما۔ جو مومنین بے اولاد ہن، میری پاک سئیݨ دی خالی جھولی دا واسطہ ای، اولاد نرینہ عطا فرما۔ جو مومنین بیمار ہن، صدقہ امام سجاد دی بیماری دا شفائے کلی عطا فرما۔ ساݙیاں زباناں نوں مذہب حق اچ اچیاں ٻولݨ دی توفیق عطا فرما۔ ساݙے 12ویں امام دا جلد ظہور فرما۔ ساݙے تمام دے صغیرہ کبیرہ گناہ بطفیل محمد و آل محمد دے لیکھے معاف فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سارا دا پروگرام ہے جناب نوں نوکری ہی سݨاواں جیویں ہلالی نماز شب پڑھدے۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی، ٹائم نوں مد نظر رکھدے ہوئے سارا دا پروگرام ہے نا، ہک، دو، ترے، چار، پنج قصیدے سݨاواں۔ بسم اللہ، بسم اللہ۔ صلوات پڑھو تے میں نوکری شروع کراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ الحمد للہ رب العالمین، اچی صلوات۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، اچی صلوات۔ وآلہ الطیبین الطاہرین المعصومین۔ ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین الی یوم الدین۔ سارے آکھو بے شمار۔ اما بعد، فقد قال اللہ وتبارک وتعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سوہݨی صلوات۔ جڳ دنیا وچ لجپالی دی تصویر دا نام حسین ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ میرے بعد میرے بھرا پڑھنے، انج سمجھو کہ میں آپ پڑھنے، تاکہ دیر نہ ہووے، بانی دی حیثیت وچ ہاں۔ تے مجلس میں پوری پڑھنی۔ تہانوں پتہ ہے جتنی ڈھل میں ٻیٹھاں تے وت سید ہاں، تے میری اپݨی دادی دا ذکر تے بانی نے مجلس ہاں۔ ذکر حسین، جیڑھے بندے اعتراض کریندن کہ شیعہ دیاں مجلساں چ نہ ونڄو، نکاح ترٹ ویندے، انہاں بندیاں نوں ݙسݨا چاہنداں کہ مجلس حسین چ آ، تیکوں پتہ لڳے حسین کریم کتنے۔ بسم اللہ۔ حسین بادشاہ، نواب کربلا، بانی شریعت، زہرا دا چن حسین کتنی عظمت دا مالک ہے۔ سارے دا پروگرام ہے جناب نوں رباعی سݨاواں۔ جڳ دنیا وچ لجپالی دی تصویر دا نام حسین ہے۔ جئیں کفر دا سینہ چاک کیتا، اس تیر دا نام حسین۔ بسم اللہ، بسم اللہ۔ در اصل اسلام دی دھرتی تے تشہیر دا نام حسین۔ شاعر آہدے میں کیوں نہ محسن فخر کراں، میرے پیر دا نام حسین۔ بسم اللہ۔ سارے دا پروگرام ہے، قصیدہ سݨاواں۔ میں جو دنیا تے نعرے علی دے مریناں، میری جنت وی تانگھاں رکھیندی ہوسیں۔ جیڑھے بندے آہدن نمازاں پڑھو جنت وچ ونڄݨے، روزے رکھو جنت وچ ونڄݨے۔ ملنگ علی دا مر ڳیا، نکیرین بھائی رستم کیتے سوال، ݙیکھ کے آہدن ہر کوئی جو آہدا پیا اساں نمازاں پڑھیاں اساں جنت وچ ونڄݨے، اساں روزے رکھے اساں جنت وچ ونڄݨے، اساں صفا تے مروہ دے درمیان بھڄے ہاں اساں جنت وچ ونڄݨے۔ ملنگ علی دا توں خاموش کیوں ہیں، تیں جنت وچ نہیں ونڄݨا؟ ملنگ علی دا جواب ݙے کے آہدے، میں جو دنیا تے نعرے علی دے مریناں، میری جنت وی تانگھاں رکھیندی ہوسیں۔ بسم اللہ، جیڑھے بندے محنت سݨݨ دے عادی، بسم اللہ۔ میں جو دنیا تے نعرے علی دے مریناں، میری جنت وی تانگھاں رکھیندی ہوسیں۔ مینوں غازی دے نوکر وکھا مالکا، سوہݨے رب اڳے عرضاں کریندی ہوسیں۔ بسم اللہ۔ مینوں غازی دے نوکر وکھا مالکا، سوہݨے رب اڳے عرضاں کریندی ہوسیں۔ مینوں غازی دے نوکر وکھا مالکا، سوہݨے رب اڳے عرضاں کریندی ہوسیں۔ شاعر آہدا ہے، میرا جڳ تے مقدر نرالا ہوسیں، مولا غازی میݙا رکھوالا ہوسیں۔ ہتھیں اپݨے علم جس دا چائی وداں، بی بی زہرا دعاواں کریندی ہوسیں۔ بسم اللہ، بسم اللہ۔ ہتھیں اپݨے علم جس دا چائی وداں، بی بی زہرا دعاواں کریندی ہوسی۔ شاعر دی محنت ویکھݨی، ہتھیں اپݨے علم جس دا چائی وداں، بی بی زہرا دعاواں کریندی ہوسی۔ شاعر ݙیکھ کے آہدے، پنجاں بحراں دی تعریف وچ دوستو، مینوں خلد بریں دے نظارے ملن۔ بس محلاں جگیراں دی کوئی لوڑ نہیں، مینوں مرشد علی سائیں دے نعرے ملن۔ بسم اللہ۔ ساݙے تے سوال کریندن، علی نوں حد توں ودھا چھوڑیندن۔ انہاں نوں ملدا کیا ہے؟ اپݨی چھوٹی جہی طاقت دے نال انہاں بندیاں نوں ݙسݨا چاہنداں کہ ساکوں جیڑھا نبیاں دے سلطان ݙسے۔ میݙے بھرا جعفری ٻہوں سوہݨی اڳے تقریر کیتی ہے، اسے تقریر نوں مد نظر رکھدے ہوئے نبیاں دے سلطان جیڑھا اعلان کیتا ہے، نعرہ سݨاؤ تے جناب نوں قصیدہ سݨاؤ۔ او اساں دلاں نوں کعبہ بݨا لیا، اساں دلاں نوں کعبہ بݨا لیا، اساں دلاں نوں کعبہ بݨا لیا، اساں دلاں نوں بالکل جلدی پکڑے نا۔ بݨا لیا، اساں دلاں نوں کعبہ بݨا لیا، اساں۔ خم غدیر دے میدان تے جناب سلیمان نے قصیدہ پڑھے تے میں شیخانے چک اچ کھڑا چھڑینا۔ بسم اللہ۔ اساں دلاں نوں کعبہ بݨا لیا، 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 وچ پیر علی نوں وسا لیا، اساں دلاں نوں کعبہ۔ بسم اللہ۔ لمے جئے قد دا بندہ اٹھیا، ݙیکھ کے آہدے ݙسا تے تساں علی نوں پیر من لیا، لیکن تساں کم کیڑھا کیتے؟ جناب سلیمان اتھے جیڑھا قصیدہ پڑھے، جناب نوں منبر حسین تے کھڑ کے سݨیندا پیاں، اساں دلاں نوں کعبہ بݨا لیا، اساں دلاں نوں کعبہ بݨا لیا، اساں دلاں نوں کعبہ بݨا لیا، وچ پیر علی نوں وسا لیا، لڑ لڳے ہاں سچیاں سیداں دے، لڑ لڳے ہاں سچیاں سیداں دے، لڑ لڳے ہاں سچیاں۔ یا توں دامن چھڑا لیا اے، اساں دلاں نوں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ قصیدہ پسند ہے؟ جیڑھے بندے آہدے نا کہ صفا تے مروہ دے درمیان بھڄو رب ملدے، حجاں کرو رب ملدے، نمازاں پڑھو رب ملدے، زکوٰۃاں ݙیو رب ملدے، روزے رکھو رب ملدے، نعتاں پڑھو رب ملدے۔ توجہ ہے؟ جیڑھے بندے آہدے ہن ہر ڳل کا، ہر کم کرو رب ملدے، رب ملدے۔ آ تیکوں منبر حسین تے ݙسݨا چاہنداں، سید ہووݨ دے ناطے نال، اپݨی چھوٹی جئی طاقت دے نال تیکوں ݙسدا پیاں۔ مجلس حسین اچ آ، تیکوں پتہ لڳے رب ملدا کتھاں ہے۔ دھرتی اندر جیڑھا جیڑھا رب کوں ملݨا چاہندا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ دھرتی اندر جیڑھا جیڑھا رب نوں ملݨا چاہندا ہے، دھرتی اندر جیڑھا جیڑھا رب نوں ملݨا چاہندا ہے، جیڑھا پچھدا ہے ہر کسے توں اللہ کتھ پیا رہندا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ شالا ہتھ کہیں کمینے دے محتاج نہ ہووے۔ بسم اللہ۔ شاباش۔ سارے دا پروگرام ہے، قصیدہ سݨا۔ حیدری۔ بسم اللہ۔ جیڑھا پچھدا ہے ہر کسے توں اللہ کتھ پیا رہندا ہے، جیڑھا پچھدا ہے ہر کسے توں اللہ کتھ پیا رہندا ہے، آوے رلے ونڄائے کربلا، آوے رلے ونڄائے کربلا، آوے رلے ونڄائے کربلا، آوے رلے ونڄائے کربلا، آوے رلے ونڄائے کربلا۔ اساں پتہ خدا دا لا لیا اے، اساں دلاں۔ جیڑھے بندے آہدن شیعہ اصحاباں نوں نہیں مندے، قرآن دے لفظ ہن، اصحاب النار والجنۃ۔ ایسے صحابی وی ہن جیڑھے جنتی وی ہن، کچھ ایسے ہی ہن جیڑھے جہنمی وی ہن۔ اپݨی چھوٹی جئی طاقت دے نال ݙسݨا چاہنداں، صحابی ہووے تاں انج دا ہووے، بھاویں رنگ دا کالا ہووے، زبان اچ لکنت ہووے، اللہ دی اذان نہ ݙیوے، خالق دا نظام رک ونڄے، اس نوں صحابی آہدے۔ بسم اللہ۔ اگر کوئی ایہو جیہا ہے تاں ساݙے سامݨے لایا۔ توں جے آہدیں شیعہ صحابہ نوں نہیں مندے، مجلس حسین اچ آ، تیکوں ݙساں صحابی دا مقام کیا ہے۔ منبر حسین تے کھڑ کے دعوت فکر پیا ݙینا، سونہہ نبی دی سدا اعلان اتے قرآن تے کعبہ دے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اپݨی چھوٹی جئی طاقت دے نال ݙسدا پیاں، سونہہ نبی دی سدا ایمان اتے قرآن تے کعبہ دے، سونہہ نبی دی سدا سلام ہے، سوہݨے نبی دے صحابہ تے، سونہہ نبی دی سدا سلام ہے، سوہݨے نبی دے صحابہ تے، بس انہاں تے لعنت کردے ہیں، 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 جنہاں حق بتول دا کھا لیا اے اساں دلاں۔ صلوات پڑھو پاکاں دی پاک ذات تے۔ ہک قصیدہ ہور، اس توں بعد 2 یا 4 منٹ مصائب، کیونکہ شام ہوندی پئی ہے۔ سارا دا پروگرام ہے جناب نوں قصیدہ سݨاواں۔ قرآن پاک دیاں سطراں، ساݙے تے اعتراض ہوندے کہ انہاں دے حافظ کوئی نہیں، انہاں نوں قرآن نہیں ہوندا۔ بھائی قمر، اپݨی چھوٹی جئی طاقت دے نال سارا دا پروگرام ہے جناب نوں دو سطراں قرآن دیاں سݨاواں۔ سوہݨی جئی صلوات پڑھو تے جناب نوں قصیدہ سݨاواں۔ ربكما تكذبان، فبأي آلاء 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 ربكما تكذبان۔ الحمد کولوں والناس توڑیں، الحمد کولوں والناس توڑیں، قرآن حسین دے حق وچ ہے، شیطان یزید دے حق وچ ہے، رحمان حسین دے حق وچ ہے۔ منہ نال زبان دا حق نہ کھا، اے زبان حسین دے حق وچ ہے۔ کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے حق وچ ہے۔ فبأي آلاء ربكما تكذبان، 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 فبأي آلاء۔ نام تو جو ہے مسلمان برا لگتا ہے، نام تو جو ہے مسلمان برا لگتا ہے، نام تو جو ہے مسلمان برا لگتا ہے، اس کا خود ساختہ ایمان برا لگتا ہے۔ دشمن حیدر کرار عدو سرور، دشمن حیدر کرار عدو سرور، ہر طرح سے ابو سفیان برا لگتا ہے۔ اور جو غنی نہ ہو اور غنی کہلائے، اور جو غنی نہ ہو اور غنی کہلائے، ایسا غربت زدہ انسان برا لگتا ہے۔ آیت اجر رسالت جسے یاد نہ ہو، ایسا ہر حافظ قرآن برا لگتا ہے۔ اور جو مجھے ملے اور کہے نہ یا علی مدد، گھر میں آیا ہوا مہمان برا لگتا ہے۔ نبی بے شک علی سے دشمنی، ماتم سے بیزاری، تیرے اعمال نامے میں بتا اس کے سوا کیا ہے؟ توجہ ہے نا؟ نبی بے شک علی سے دشمنی، ماتم سے بیزاری، تیرے اعمال نامے میں بتا اس کے سوا کیا ہے؟ ابو طالب کے بیٹے کی محبت دل میں لے جانا، خدا پھر تجھ سے پوچھے گا، بتا تیری رضا کیا ہے؟ فبأي آلاء ربكما تكذبان، فبأي آلاء ربكما تكذبان، فبأي آلاء ربكما تكذبان، فبأي آلاء ربكما تكذبان۔ عمران دا قدر پہچان لیا ہے، عمران دے قدر شناساں۔ جیڑھے آہدن جناب عمران نے کلمہ نہیں پڑھیا، عمران دا قدر پہچان لیا ہے، عمران دے قدر شناساں۔ توں فطرت وچ مجبور ودا ہیں، تیرے ہتھ ابلیس دیاں راساں۔ عمران سخی کوں کوئی فرق نہیں پوندا، توں جتنیاں کر بکواساں۔ اوندے 12ویں پتر نوں آوݨ دے، تیریاں آݨ کے بھنسیں ناساں۔ فبأي آلاء، بولو بولو سخی لال قلندر مست۔ کرنا یزیدیت تے میں پرچہ حسین دا، ہوݨا ہے ہر زمانے تے چرچا حسین دا۔ پچھو ونڄ کے کربلا دی مولائے خاک توں، کتنا ہویا ہے دین تے خرچہ حسین دا۔ سیداں دعا کرینا، شام ہوندی پئی ہے، مجلس دے بعد خیر نال گھر ول ونڄیں، وسدے ویڑھے ونڄ ویکھیں، جوان ٻچڑے ونڄ ویکھیں۔ شریفوں تیݙی منزل سوکھی ہئی، اکبر دی ماں دے اوکھے پندھ ہن۔ میں پیا آہداں نگران شبیر تے زینب دا۔ رووݨا تیں اتنا جتنا تیرے نصیب۔ تے جدوں جھڑ پیا بن صحرا تے، ݙٹھا منہ دے بھارے، ہو بھرا لہندا ترائے بھیݨیں مݨ دری۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میں نوکر ہاں۔ بسم اللہ۔ روئیں دی تاں ایہا ڳل ہے، نگران شبیر تے عالیہ دا۔ تے جدوں جھڑ پیا بن صحرا تے، ݙٹھا منہ دے بھارے، او بھرا لہندا ترائے بھیݨیں مݨ دری۔ شام ہوندی پئی ہے نا، اس توں وݙے مصائب نہیں ہوندے۔ میں نوکر ہاں۔ بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں۔ میں پیا آہداں نگران شبیر تے زینب دا۔ تے جدوں جھڑ پیا بھال سارا تے ݙٹھا منہ دے بھارے۔ ہا بھرا لہندا ترائے بھیݨیں مݨ درے۔ اساں روندے کیوں ہیں؟ اڳلا ویݨ سݨنے۔ بسم اللہ۔ ہو ریا جے تائیں غازی آیا دنیا تے، رہی برقعہ دی ماں تے، ہا تائیں بعد بھرا دے آیو عون دی امبڑی ونڄ موئی ہے شام دے۔ جیڑھی آہدی ہئی میݙا غازی وی جیندا ہووے، میݙی جتی شام دے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میں پیا آہداں نگران شبیر تے زینب دا۔ تے جدوں جھڑ پیا بھال سارا تے ݙٹھا منہ دے بھارے۔ ہا بھرا لہندا ترائے بھیݨیں مݨ درے۔ بسم اللہ۔ تیری اڄے تائیں غازی دنیا تے، تیری ای برقعہ عون دی ماں تے، تائیں بعد بھرا دے آیو عون دی امبڑی ونڄ موئی ہے شام دے۔ بسم اللہ۔ جنہاں مرحوم احمد بخش بھٹی صاحب کوں سݨوے، انہاں دا ویݨ سݨا کے ممبر بھائیاں دے حوالے پیا کرینداں، اوکھے تے بھاویں سوکھے۔ جݙاں غازی نے زین چھوڑیے، میں امام خیام دے در تے ڄاݨے۔ سید دی آواز آندی ہے، غازی، اے ݙسا، میݙو ݙیکھ، میں غریب۔ غازی دی آواز آندی ہے، مولا، ایݙے ݙکھے ویݨ کیوں ہن؟ سید دی آواز آندی ہے، روواں نہیں تاں کیا کراں، میتھوں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا۔ تے ترٹ کمر شبیر دی ڳئی ہے، میں جیندا نہیں وہ، میݙا چن غازی، میݙی لاش سݙیندی۔ بسم اللہ، بسم اللہ، میں نہ کراں۔ سید آہدا ہے، میتھوں دور نہ ونڄ، نمی ٹر سڳدا۔ تے ترٹ کمر شبیر دی ڳئی ہے، میں جیندا نہیں وہ، میݙا چن غازی، میݙی لاش سݙیندی۔ بسم اللہ۔ جئیں ویݨ واسطے محنت پیا کرینداں، بزرگو، جوان بھائیو، اوکھے تے بھاویں سوکھے، میݙا امام میدان چ آیا۔ سید دی آواز آندی ہے، غازی اٹھی ݙیکھ، میں غریب۔ غازی دی آواز آندی ہے، مولا، میں تاں تیکوں امیر چھوڑ آیم، ہک پل اچ غریب کیویں ہو ڳیا؟ میݙیاں اکھاں اچ خون ہے، خون صاف کرو، میں ݙیکھاں غریب کیہو جہے ہوندے۔ جنہاں بزرگاں ذاکراں نوں سݨے، مرحوم احمد بخش بھٹی صاحب دا ویݨ جناب نوں سݨاوݨا چاہنداں۔ ہا بزرگو، جوان بھائیو، جݙاں ثواب کربلا اللہ سݨن، غازی دا سر چا کے وت جھولی اچ رکھ۔ بسم اللہ الرحمن الرحیم پڑھی، اپݨی عبا لہا کے غازی دیاں اکھاں صاف کیتیاں۔ غازی دی آواز آندی ہے، مولا، اے ݙساؤ، روندے کیوں ہو؟ اکبر دے بابے دی آواز آندی ہے، میکوں ہک حسرت روائے۔ غازی آہدے، مولا، کیڑھی حسرت؟ سید دی آواز آندی ہے، میں محنت کیتی ہے، اوندی اجرت منگداں۔ غازی دی آواز آندی ہے، مولا، سوچ کے منگیں، میݙے بازو نال کوئی نہیں۔ سید دی آواز آندی ہے، میݙی حسرت ہے، تیݙی لاش چاواں، چا کے خیام اچ گھن ونڄاں، ویݨ دے قریب آ ڳیاں۔ جݙاں کائنات دے امام آکھیا، صبح توں لے کے ہݨ تائیں ہر جوان لہندا رہیا ہے، میں لاشاں چیندا رہیا۔ میݙے دل دی حسرت ہے، تیݙی لاش چاواں، خیام اچ گھن ونڄاں۔ ہا بزرگو، جوانو، غازی دی لاش بن بازواں دے کمب ڳئی۔ ہولے ہولے آواز آئی ہے، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ تے عباس نے رو الوایا، میں ݙیہدا ریہاں وہ، جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ بسم اللہ، بسم اللہ، میں نہ کراں۔ غازی دی آواز آندی ہے، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ تے عباس نے رو الوایا، میں ݙیہدا ریہاں وہ، جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ غازی آہدے، تیݙے ڳل وچ اکبر ٻاہیں پائیاں، تے تیݙا ساتھ ہئی پتر نبھایا، میݙی ہے مجبوری آ۔ ہتھ چم کے ول ونڄ، ٻہوں تھکا ہویا ہے زہرا۔ سید دی آواز آندی ہے، مولا میݙے بازو نال کوئی نہیں۔ جی ہاں، جی ہاں۔ ہاں جی، ہاں جی۔ عزت مآب، ٻیٹھے رہݨا ہے بھائی، نذر اللہ تے نیاز حسین۔ تہاݙی زندگی ہووے، بڑی سوہݨی تساں ڈپٹی ݙتی ہے تیسرے دن دی۔ جناب عزت مآب، واجب الاحترام، مصور غم، اے مالکاں دی ونڈ ہے۔ بہت سوہݨا مصائب پڑھݨ والے جناب ذاکر اہل بیت فخر عباس بلوچ آمدو۔ انہاں دے بعد جناب عزت مآب تہاݙی سݨی ہوئی شخصیت ذاکر جناب قلب عباس کوثر آ بلوا۔ بسم اللہ۔ مجھے دو۔ پانی چلایا۔